السلام علیکم سنگیو، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ٹھاک ہو؟ میں ہݨ ویندا پیاں یوسف شاہ بل تارݨ، بجلی دا بل۔ کل آخری ڈیٹ ہے، کل شاید اساں اتھے نہ ہوں، تاں اساں آکھیا بل تاری آؤں۔ ہݨ ݙٹھا وے بارش آ ونڄے، ایہو رولا ہوندا ہے، اتھوں اساں سواری تے نہ ونڄ سڳدے، سارا ہی پاݨی پاݨی ہوندا ہے سڑک تے۔ ہے تاں ایویں او آہدن نا 2 کلے پندھ پکی سڑک تک، لیکن ساݙے واسطے ایویں ہے پل صراط۔ پل صراط توں ول وی آسانی نال لنگھ ویسوں، اے وݙا اوکھا ہی وے۔ ہݨ ویندا پیاں، رستے دے مناظر تہاکوں ݙکھیندا ویساں۔ اے ݙیکھو سئیں، میں ویندا پیاں یوسف شاہ تے اے عربیاں دے ٻال ݙیہدے پئے وے۔ اے عربیاں دے ٻال کرکٹ کھیݙدے پئن تے لڑدے ہی پئن۔ اے ݙیہدے پئے وے۔ اے ݙٹھا وے، اے لڑدے جھڳڑدے وی ہن۔ ہݨ میکوں لنگھݨ ݙیوائے تے کیونکہ بال میکوں لڳ پئی تاں میں اڳے محتاج ہاں۔ تے تساں تاں ایویں عربی پھردے سردے وے تے میݙا علاج ہی کائے نہیں کرنا۔ اے ݙیہدے پئے وے۔ اے سئیں بولر کھڑے وے، اے اینکوں کالا آہدن، کالا۔ اے ہݨ کھیݙدے پئے ہن۔ میں ایویں جھلکی ݙکھائی ہے، ہݨ میں ویندا یوسف شاہ پیاں۔ تے بس، کیڑھا سجاد ہے، میکوں کیا پتہ۔ اوئے، میں اینکوں نہ ڄاݨدا۔ اے سئیں، اے جیڑھا چھوہر آہدا پئے سجاد، اے مولوی ویندا پئے وی۔ اے ہݨ پچھاں نہ ݙیکھسی جو متاں میݙی ویڈیو آ ونڄے وچ۔ اے ݙٹھا ہے ہݨ، ݙیکھ اے ہݨ بائے بائے کریندا پئے تہاکوں۔ اے ݙیہدے پئے وے سئیں، اے ہݨ میں ایں رستے توں لنگھدا پیاں۔ اے ہݨ ݙکھائے سہی، اے چکڑ ݙٹھے وے۔ اے اڄݨ تاں رات دی وسی بارش ہے تے اتھوں موٹر سائیکل ہی اوکھا لنگھدا ہے۔ تے میݙیاں تاں ول ہݙیاں پسلیاں ترٹیاں ہوئیاں ہن نا۔ میں اس واسطے موٹر سائیکل تے نہ چڑھدا، میں آہداں ذرا ہک تلکم ڈٹھم تاں متاں ہݨ ٻڈھے تھی ڳئے، 50 سال تے پہنچے کھڑے ہیں۔ تے او نہ ہووے جو بھئی جیڑھا نا کوئی ہݙی پسلی ول ترٹ پووے، ول اوندا علاج ہی سارا ہݨ اوکھا ہے نا، کیونکہ ٻڈھیاں ہݙیاں ہن۔ اے ݙیہدے پئے وے، اے پاݨی دے بھرے کھڑے وے، اے رستہ ہی وے جتھوں لنگھݨا پوندا ہے۔ تے اے میں بٹھے آلیاں کوں ریکویسٹ تاں کیتی ہئی، انہاں آکھیا جی اساں جیڑھا نا پیسے گھنسوں تے اے تہاکوں رستے دے اُتے جیڑھا نا بھرا کر ݙیندے ہیں۔ او کیا سݙیندن، کیری سٹ ݙیندے ہیں، روڑے موڑے وچ نکے مکے ہوسن۔ تے اوندے نال جیڑھا نا رستہ تھوڑا بݨ ویسی۔ ہݨ اڄ ڳالھ تاں کیتی ہے، ݙیکھو ہݨ بٹھے آلے کیا رسپانس ݙیندن۔ انہاں آکھیا جی ساݙے ایکسیویٹر آسی، ساݙے اپݨے کجھ بھرا کرنے او کر کے، باقی جیڑھی کیری تے روڑا شوڑا بچسی، اساں او تہاکوں سٹ ݙیندے ہیں۔ انہاں آکھیا اساں ایں رستے نال سٹیسوں، جیڑھا میݙا ٻیا رستہ لڳدا میݙے گھراں کوں، او سیال دی وستی کنوں۔ میں آکھیا نہیں نہیں، تساں میکوں یوسف شاہ آلے پاس سٹ ݙیو۔ ساݙے ٻال ٻچے، چھوٹے چھوٹے ٻچونگڑے سکول ویندن انہوں، تے وݙے اوکھے تھیندن جیڑھے ویلے بارش آ ونڄے، ڈھاندے پوندے کپڑے بھر کے، بستے بھر کے ونڄ کھڑدن۔ ایں واسطے میں انہاں کوں آکھیا، میں آکھیا ایں پاسوں سٹ ݙیو۔ ہݨ ݙیکھو اڄ ڳالھ تاں تھئی ہے، میں آکھیا پیسے ݙیساں تے تساں ساکوں کیری سٹ ݙیو ایں رستے نال۔ سیاسی تاں ول ماشاءاللہ جزاکم اللہ، او جیڑھا انہاں کوں چاہ پلاوے، چنڳی خوشامد کرے، او جیویں آہدن نا، او ٻئی کے شے ہوندی، میں او ناں نہ چیندا، او غلط ناں ہوندا ہے ویڈیو دے وچ، ایویں ناں چاواں چا۔ او انہاں دی ایہا کریندن، انہاں کوں جیڑھا نا سولنگاں لا کے ݙیندن، بھاویں سئیں جنگل وچ ہی ہووے۔ تے او اساں غریباں دی کون سݨدا ہے؟ او آہدن نا، غریب بھاویں کوئی ہووے، غریب دی کوئی نہیں سݨدا۔ ہر کوئی امیراں کوں سلام کریندا ہے۔ اے سئیں ݙیکھو، جیڑھے نا کݨکاں پکیاں کھڑیاں ہن تے اللہ ہݨ کرم کرے، رحم کرے اپݨا، تے کݨکاں چاوݨ ݙیوے۔ جیویں او محکمہ موسمیات والے ݙرائی پئن، اللہ خیر کریسی۔ تے ہݨ ݙٹھا وے، رستہ تہاکوں ݙکھایم، رستہ سارا ایویں ہے۔ اے ہݨ میں اے قبرستان ویندا پیاں، اتھے کر میں علم پاک دا سلام ہی کر گھناں تے بابے دی قبر دے فاتحہ ہی پڑھ گھناں، کیونکہ لنگھا تاں، جیڑھے ویلے اساں لنگھدے ہیں نا، بابے کوں ضرور یاد کریندے ہیں سئیں۔ آخر کار پیو پیو ہوندا ہے، ٹھیک ہے۔ اے ݙیہدے پئے وے، اے میں ہݨ ویندا پیاں تے سلام کر کے تے ول میں یوسف شاہ ویساں۔ اے ݙیہدے پئے وے سائیں، اے جیڑھا نا سبزی بوڑی پئی ہے، اے کدو آندا ہے۔ ماشاءاللہ پچھلے سال وی اتھے کدو بڑے چنڳے آئے نا، تے ہݨ وی بشیر بھٹی جیڑھا نا، اے وصل وہائی پئے وے تے اے کدو وہائی پئے، مرچاں لڳیاں کھڑیاں ہن۔ ماشاءاللہ، اللہ کرم کرے، اللہ وٹے نہ مارے تاں انشاءاللہ اے سبزی ٻہوں چنڳی تھیسی تے اللہ کرم کرے سائیں۔ اے سئیں میݙا شہر یوسف شاہ تے اوندے بازار دا منظر ݙیکھ گھنو۔ اے ݙیہدے پئے وے، میں آکھیا اڄ دے ولاگ اچ اپݨا شہر یوسف شاہ ݙکھا ݙیواں۔ اے ݙیہدے پئے وے، اے میݙا شہر یوسف شاہ ہی وے، پیارا پیارا شہر یوسف شاہ شرقی، ضلع بکھر۔ اے ݙٹھے وے سٹوڈنٹ آندے پئن سکول اچ پڑھ کے۔ اے تھوڑا جیہاں کھڑ تھئن۔ ہائے شاباش ای، توں ہی وچ آ ونڄ، خیر ہے۔ اے ݙیہدے پئے وے سئیں، اے ہے ساݙا یار جیڑھا ہے نا، اے چھوہر دے سر تھیا کھڑا ہے، اونکوں فٹ فاٹ بݨیندا پیا، فٹ فاٹ۔ اے ݙیکھو سئیں، بزرگ بھیݙاں چرا چرا تھکا ودے وے۔ کیا حال ہے سئیں؟ خیر ہے، ٹھیک ٹھاک ہی وے؟ اے ایندیاں بھیݙاں کھڑیاں وے، اے ݙیکھ گھدے وے۔ اے چردیاں پئین۔ تے بس ہݨ ایویں ہولے ہولے شہر آلے پاسے ریڑھا ہی ویندا ہے تے گھر ہی پہنچ ویسی۔ تے میں ایویں ریڑھا ویندا، بس میں ہی گھر پہنچ ویساں۔ سنگیو، ایویں ہے کہ میں اے ݙٹھے وے، اے بل تار کے، اے سامݨے مہر لڳی کھڑی ہے، اے بل تار کے میں یوسف شاہ اچوں واپس آ ڳیاں تے پہنچ ڳیاں گھر۔ تے اے بل ݙٹھے وے، بل ایندے اُتے ہی وے 83 یونٹ۔ کتنے؟ 83 یونٹ۔ بل آیا پئے وے 2325 روپے۔ کتنا؟ 2325۔ اے اڄ دا نواں، ایہو تہاکوں خوشخبری سݨائی ہم۔ خوشخبری۔ ہݨ اتنے اٹے دی قلت، مہنگائی، اے ݙیکھو، اتنا ول بل آ پووے تاں بندہ بس ایویں سمجھو بسک تھیندی ہے بندے دی، بس ٻئی ڳالھ ہݨ میکوں ݙیکھو فکر ہی کوئی کائنی۔ بس ہݨ وݙے اوکھے ہیں، اللہ وی ݙیکھو اے بدل بݨا کھڑے وے، اے ݙیہدے پئے وے، اے اللہ تعالیٰ وی کرم کرے، رحم کرے، فصلاں پکیاں کھڑیاں ہن۔ اڳے وی تہاکوں میں رستے اچ ݙکھیندا ڳیاں جو بھئی کݨک تیار ہے تے اللہ ہی کرم کرے، توبہ استغفار کریندے ہیں۔ اللہ دے اڳوں ٻہوں زیادہ دعائیں منگدے پئے ہیں جو اللہ توں کرم کر، اساں ہی تیݙی مخلوق ہیں، توں رحم کر، ساݙے گناہواں دو نہ ݙیکھ۔ ٹھیک ہے، اگر میݙا اڄ دا اے ولاگ پسند آوے، میݙے چینل سرائیکی وسیب بکھر کوں سبسکرائب کر گھنسو تے سرائیکی وسیب بکھر کوں، پیج کوں وی فالو کریسو۔ اللہ حافظ۔